Assalamu alaikum, Azzoul Fillaouen, Matahalled. Bonjour les amis, bonjour aux abonnés et bonjour aux personnes de passage qui regardent cette petite vidéo. جيت نقصر مع les abonnés اليوم الصباح على un petit sujet ou un grand sujet en même temps parce que ça nous concerne tous. المشكل هذه تاع حرب الأسعار, c'est-à-dire la guerre des prix اللي راهي soi-disant entre guillemets حرب الأسعار اللي راهي بين الروس والولايات المتحدة والامريكان ويعني والسعودية et compagnie, les plus grands pays producteurs, les mastodontes. وين هذاك ديسبوزيتوار وجماعة من المخنزية حاشاكم spécule à propos de ce sujet, alors que فهمتكم يعني ne le prenez pas. Message Ada, il est destiné les abonnés marocains, parce qu'un des abonnés marocains, beaucoup d'abonnés marocains encore, des échanges cordiaux معهم, parce que quand je dis المخنزية ولا المخزنية ولا أشياء من هذا القبيل, c'est-à-dire ça sort profondément du cœur. على بالي, je suis persuadé باللي كاين جماعة كبيرة من المغاربة الأحرار ولاد فاميليا, ils sont conscients de cette problématique. وعلى بالهم باللي بلادي 2020 fait la distinction بين العياش المخزني le citoyen كما يقول لكم le peuple marocain en général. Le peuple marocain en général. عندي un abonné, il m'a fait un commentaire sur la dernière vidéo que j'ai postée juste avant, هذيك اللي est un petit peu en mode sépia, c'est-à-dire un petit peu en noir et blanc. Allez bientôt, le carburant, en gros, le carburant fossile ou le gaz de schiste seront taxés. En gros, vous allez vous en rendre compte, Zama, Yabladi 2020, tu vas le voir, Zama, dans le futur. Ok. Yani, je vous le dis en toute humilité et en toute simplicité. Les Marocains, en général, les Magharba, t'as le Marocain, à part le Magharba, les Khadmouf, اللي يخدموا في ليترونجي وقراو دي دومين تكنيك, وانا جو كوني بيرسونيلمون يخدموا ميم عند دي بتروليي ودي غرون اندستريال, هذوك ils sont conscients de cette problématique. تاع الماركه اون جينيرال والماركه تاع المروك اللي عايشين في المروك ما تفقهوش. Ne le prenez pas mal, c'est-à-dire je vais être كيما يقول لكم على بالكم بلادي 2020 il y va pas par quatre chemins. نروح معكم كيما تقولوا نتوما كود, نروح معكم ديريكت. Je n'y vais pas par quatre chemins. Tout le monde تفقهوش في الصناعة ثقيلة. وعلاه parce que traditionnellement et dans les compétences publiques et les compétences يعني marocaines, ما عندكمش la sidérurgie, ما عندكمش البتروكيمياء, ما عندكمش البترول, وما عندكمش الطاقة النووية. داكور. حنا في الجزائر يعني باش تفهموا, عندنا la sidérurgie, عندنا des très très gros sites de sidérurgie, c'est-à-dire des fonderies avec des hauts fourneaux تاع l'acier, يعني اللي تنتج différentes sortes d'acier من زمان في السبعينات. عندنا هذه التكنولوجيا. المحروقات والبتروكيمياء عندنا انتوما كانت عندكم une seule raffinerie qui englobait toutes les compétences marocaines. حنايا عندنا des raffineries, عندنا des sites d'extraction, عندنا de la pétrochimie, عندنا des sites de liquéfaction, des sites dédiés à la charge de méthaniers, عندنا des méthaniers, la conduite des méthaniers. يعني on maîtrise هذه التكنولوجيا الثقيلة. في الجزائر عندنا deux réacteurs nucléaires à usage civil, واحد pratiquement 20 mégawatts, يعني production électrique de 20 mégawatts, وواحد 1 mégawatt dédié à la recherche. Donc الجزائر techniquement يعني réalité terrain حقيقة ماشي تمسخير, عندنا des atomiciens, عندنا ناس اللي تخدم في des domaines industriels lourds في الجزائر. مانيش نحكي على الجزائريين تاع الخارج, هذيك c'est une autre paire de manches, c'est-à-dire c'est pire. c'est-à-dire الثقافة الصناعية الثقيلة موجودة عندنا من السبعينات, قديمة, حاجة قديمة. داكور. نزيد لكم معلومات اللي بالك ما تعرفوهمش, نعطي لكم à titre indicatif. L'ancienne société qui a
a fait découler Naftek, la raffinerie تاع وهران اللي كانوا يعيطوا لها لا كامل زمان. لا كامل يعني سيتي لابيلاسيون قبل الاستقلال ومن بعد قعدت شويه مور الاستقلال، يعني اللي اسستها فرنسا. داكور، اسستها فرنسا بور لو يعني لا بروميير رافينري اونتر كيمي فرونسيز اللي كانت مؤسسه في الجزائر. لو سو ديريكتور تاع لا كامل في وقت فرنسا كان جزائري، ستادير عندنا مهندسين قدم احنا في الدومين هذا قدام. الجزائر، فنزويلا، هاد البلدان اوني اونسيان دون الدومين اندستريال والمحروقات، ستادير نعرفوا كيما نتوما تعرفوا تفقهوا في التوريزم، تفقهوا في الصناعه الخفيفه، عندكم دو لا مانيفاكتور، تفقهوا في الفلاحه. كي تجي تفقهوا ستادير عندكم دي كونيسونس بوسي باسكو سي دي دومين وين vous avez investi من زمان وتخدموهم، ستادير عندكم une masse salariale في هاد لي دومين كبيره اكثر منا. داكور، دونك فوق شاكان عنده واحد لي دومين اللي يعرف فيهم، ستادير لي انفيلتري و كي ميتريز سا مارش، كي ميتريز. دونك لازم بنادم يفهم هاد الاشياء هادو. هاد الانسان اللي قال لي بلي tu verras le carburant en gros le gaz de schiste en gros المحروقات و le gaz de schiste vont être surtaxés dans le futur ou c'est ce qui va freiner leur expansion ou c'est ce qui va freiner leur utilisation. انا نريبوندي لك بكل بساطه، غادي نعطي لك مؤشرات. كاين واحد لابوني قال لي راك تحلف فيهم، مانيش نحلف فيهم. عطيت له ليكزومبل، قلت له واحد اللي ما يفهمش في ان دومين باغ اكزومبل هاد لي دومين هادوما تكنيك دي غرو دومين تكنيك لوغ، قلت له سي كوم سي tu donnais un iPhone à l'homme du néandertal، يحكم هذاك الايفون يبدا يشوفيه و لوتيليزي كوم مارتو ولا كوم اوتي. داكور، لازم الانسان يقعد ويخمم وشنو هما المؤشرات وشنو هما لي لوفيي كي فون مو بيرميتر دو ريفليشير دون ان سونس اللي ماشي لو سونس اللي طبعوه لي ميديا ولا لو سونس اللي ليتا اللي راني عايش فيه المخزن حب يفو مو ليكسبليكي. مثلا كيما لي زينيرجي رونوفلابل وشي هذايا، انا درت لكم دي فيديو بور اكسبليكي باش تفهم لا ديريكسيون مونديال وين راهو العالم رايح انرجيتيكمون بارلون او نيفو انرجي. شوف القوى الكبرى، الامريكان، الروس، لاشين، يعني نعطيكم لو كلاسمون تاع الثلاث بلدان هادوما. الثلاث بلدان هادوما سي دي برودكتور دينيرجي فوسيل، c'est-à-dire que ça soit charbon, c'est des producteurs et consommateurs, que ça soit charbon ou la محروقات. C'est-à-dire هاد الثلاث بلدان القوى الكبرى les trois plus grandes puissances ont basé ou ont dessiné leur modèle économique à base d'énergie fossile et fissile. هذه هي النقطة للصدر، ما تزيدش. على بالكم باللي الامريكان اللي son économie dépend tellement des hydrocarbures depuis أكثر من قرن. لو كان demain l'Europe ou le reste du monde va décider de changer de direction énergétique, c'est-à-dire doit تبان لهم مانيش عارف انايا حاجه واحده اخرى ويقول لك يا le tout solaire ولا le tout admettons on va être utopique, donc le tout solaire ولا le tout éolien ونحبسوا نهائيا هاد المزوج المحروقات. على بالكم بلي ils vont détruire le monde، على بالكم بلي le monde ils vont le détruire. لو موند يكسروه خاوتي باسكو علاه ما يسمحلكش الامريكان تلعب بالخبزه تاعو تاعي، تلعب بالخبزه تاعو. الدومين بترولير في الامريكان معيش دي مليون دو بيرسون، des millions de personnes, c'est-à-dire des milliers, des centaines de milliers de travailleurs. قريب عندهم في بلادهم الامريكان عندهم بالك 1,5 مليون de personnes عايشين يخدموا، ماشي عايشين يخدموا directement ou indirectement pour le pétrole. Ça veut dire quand tu multiplies ça par une famille moyenne, tu as 3-4 personnes, تلقى واحد entre, allez on va dire entre 4 et 9 millions d'Américains عايشين بالبترول. La bourse de New York, les deux indices الكبار ناسداك والدو جونز اللي معروفين، كاين d'autres indices, كاين d'autres bourses aux États-Unis. C'est les deux indices principaux. Les plus gros acteurs les faits واش فيه هذا شركات المحروقات. Les banques, quand je dis les banques, ça veut dire il y a aussi les fonds de pension américains معروفين, les grands
fonds de pension américains qui eux-mêmes investissent en Chine, investissent en Europe, investissent partout. On bac 3, la manufacture ou les nouvelles technologies. هادو هما les indices يعني اللي يسيروا بورصة تاع نيويورك واللي يديروا البترول qui constituent les revenus américains. لازم تفهم ولازم تفهموا en général. C'est-à-dire j'adresse le message à mes abonnés en priorité, quelle que soit leur nationalité, je m'en fous. يعني je destine entre guillemets le message à l'abonné هذا اللي كتب لي هذاك الميساج هذا. Utopique, message utopique. Pourtant راني نقلل sur cette chaîne depuis un an. راني نفهمكم. راني نسيي يعني كيما يقول لكم نعطيكم des éléments de réflexion باش تخمم وحدك. D'accord. الامريكان توشي لو موديل ايكونوميك تاعهم يطردقوا الموند. النقطه النهايه يدير لك حرب عالميه ثالثه ماشي سا سخا بلو اون غير ايكونوميك سا سا سخا حرب ديريكت. الميسيل يضرب والطيارات ضرب يفسد لك لو موند كاع. ils sont capables de rentrer كيما يقول لكم une guerre frontale مع الروس مع الامريكان مع الاوروب. il y a pas de c'est comme ça. أنا رب عائلة. Je suis un père de famille. J'ai mes revenus الحمد لله عندي خدمتي عندي صوالحي عندي mon mode de vie. يجي إنسان غدوة يلعب الخبزة تاعي والخبزة تاع ولادي نولي إنسان متوحش. كابابل بلادي 2020 يولي يدير حوايج inimaginable. أنا باش نوكل ولادي غدوة نسرق نضرب ندير كلش نقتل ندير واش tout ce que vous voulez. D'accord, ma priorité c'est de nourrir mes enfants. الأمريكان والاقتصاد الامريكي والشخصيات الامريكيه والجيش الامريكي تو سكو فولي توشي خبزتهم غدوه يخربطها لك. لا روسي سي كيف بوتين دور سور سي لوريي عندهم دي غروس ريزيرف دو شونج عندهم دي غروس ريزيرف غازيير بتروليير. غدوه يجوا بلدان يسيو يلعبوا بالخبزه تاعو يقول لك امبارغو توتال كونتر لا روسي ما تزيد تخرج خطره بترول ولا غاز. الروس يخلطوا لها يماها كالكو بار وتتشربك تو الموند فا اونتري اون كونفلي. La Chine c'est pareil. La Chine la manufacture, les énergies, Petro-China ou Meishbeh, et que ça le monde. Donc les trois puissances, le monde où le sens énergétique mondial. شوف هذه القوة الكبرى ما تشوفش l'Europe. L'Europe c'est des suiveurs. L'Europe c'est une كيما يقول لكم ils font partie d'une caravane. C'est une remorque où là c'est pas la qui comme la force motrice mondiale. Malheureusement, malgré que c'est une puissance l'Europe. Mais un homme, les ressources, les trois puissances que je viens de citer. D'accord, Khawti. Vous dites comme des éléments de réponse et des éléments de réflexion. كاين واحد العام عندها واحد العام plusieurs vidéos درتهم كان الناس يقولوا لي oui tu verras le pétrole يخلص on va vers autre chose. هاي لا بروف قدامكم. السعوديه والروس يحلوا شويه بلوس لافال لو بخي يهبط. ستادير يفهموني انايا كاين بترول ولا يخلص ولا ما كاش ما فهمتش. هيا سيدي يقولوا ما فهمتش هذا بلادي 2020 ما يفهمش يكوني ريان. كيفاش حاجه راكم يبشرونا دوبي ملي كنت صغير انايا هما يقولوا لنا البترول خلاص. مني تشفى انا كنت صغير كنت في البلاد كان يقول لك le pétrole يجي نهار dans 20 ans dans 30 ans vous allez voir ça va être fini on va passer à autre chose. Ou du jour au lendemain Ben Salman suite à une impulsion américaine Hallavan à un moment donné parce que en fait je vous l'expliquerai un petit peu plus dans le détail dans de prochaines vidéos, c'est pas le moment d'en parler. وعلاه Ben Salman Hallavan ما حلاش وحده. En fait, ils avaient un plan, هو والامريكان, quelques sociétés américaines, باش يضخموا لي ستوك ويطلعوا لي بري من الناس pour spéculer en fait. وما يعاود يغلقها. وهذاك البلان دار عليهم يعني كيما يقول لكم انقلب السحر عن الساحر على الساحر. الروس حشاها لهم. Je vais vous faire ça dans le détail, expliquer comment علاه le pourquoi du comment. Donc راهم يقولوا لنا البترول خلاص, صاي البترول. انا دي فوا كاين بعض المخازنين يكتبوا لي ولا دي زابوني يكتبوا لي وي البترول توت فاسون سي فيني. سي با فيني البترول. قلت لكم مادام كاين البترول في الامريكان ومادام الامريكان لا ميم ميز دوسي, مادام كاين البترول كيقول الامريكان زاو دير السعوديه سي ça appartient aux États-Unis يا خوتي يعني باش تفهموا.
السعوديه والبترول تاعها الارامكو في يد لي فون دو بونسيون امريكان ولي بنك امريكان ويعني اشياء من هذا القبيل. لا روسي ولا شين هذه 3 بويسونس مادام عندهم بترول مادامكم vous allez le consommer jusqu'à la dernière goutte. اخر نقطه ولا اخر كما يقول لكم قطره من البترول راك تستهلكوها وتبيعوها. D'accord. Je vais vous faire Inch'Allah aussi dans le futur une vidéo pour vous expliquer que les piles à combustible, les nouvelles technologies soi-disant les c'est des brevets très très anciens. C'est-à-dire هذه التكنولوجيا نعرفوها من زمان كان الانسان قادر يطورها ما تقدرش تطورها باسكو علاه هاد les pays les grands pays producteurs de pétrole ont empêché le développement de ces technologies là. ما يخليكش قلت لك ما يخليكش بالملاحه يجيبها لك بالملاحه وديبي تحوس زيت تنسيستي يجيبها لك قباحه يكولي لك هذيك لا سوسيتي كي اون تران دينوفي ولا البلاد هذيك يدير لك فيها مشكل ما يخليكش دونك كاين محروقات تكونسومي محروقات دونك يا دو بترول tu vas acheter du pétrole c'est comme ça et pas autrement حبيبنا والبترول كيفاش نتايا درك هذيك انت كيفاش دوك نتايا انت هذه تاع لو غاز دو شيت فاي سور تاكسي جبتها من راسك هذه ولا محمد سيس ديسيداها ولا يعني اعطيني اون باز شكون خدا هذا القرار هذا اللي راك تحكي لي فيه هنا تقول لي صافي تاكسي جامي يسخا تاكسي كيفاش يسخا تاكسي لو غاز دو شيست امريكان كوت تري شير ا اكستراire وتزيد التاكسي نتايا c'est-à-dire انت tu es en train de dire à des sociétés américaines qui ont investi pratiquement 150 milliards de dollars pour extraire ce gaz تقول لهم لا دوك الطاكسي وما تبيعوش ياكلك يجي الامريكان عندك غدوه يصبح عندك وياكلك il va te manger دوك انت يا غدوه المخزن نقولوا يا سيدي سويون فو المخزن تو سولير وليوليان والانرجي كيما يقول لكم الانرسي تاع لي فاغ يستعمل كاع التكنولوجيات الجديده هذه ويديكلار في لا تيلي يقول لك خلاص le Maroc n'utilise plus aucune énergie fossile. Nous avons décidé unilatéralement de produire notre électricité, le tout électrique. Il faut déjà le tout électrique. Déjà, لازم تدخل الكهرباء partout باش تهضر على الشيء هذايا. نقولوا حنا on va être utopique. تاك بدنا غدوه تحل عينك تلقى بورطافيون امريكان جاو لارج. ما يسمحوا لحتى بلاد في العالم elle fait un braquet pareil. C'est impossible. ما تقدرش. راكم فاهميني c'est-à-dire j'espère que les abonnés normalement mes abonnés suite وهاد la suite de vidéos que je fais في la playlist تاع المحروقات فهموا qu'est-ce que je suis en train de كيما يقول لكم d'expliquer. صار لها كيما كيما يقول لكم un dealer غدوه يحس ولا il va sentir les consommateurs تاعو ولا un consommateur تاعو veut arrêter. Il lui fait la confidence يقول له يا فلان انا حاب نحبس وكرهت من الشيء هذا ومنها واش يدير يقول له لا ويسي يقصر معاه ومن بعد يخدم له كارو يقول له هاك تكيف نحي شويه الدمار صديق دائما يتنسيت à consommer والديسبوزيتوار الحمار حاشاكم نبيله a fait une prédiction قال لكم لوندي السمليح قال لكم لوندي البترول ينهار $10. هلا شوفوا لا ديرنيير فيديو تاعو قال لكم لوندي ما كنتش نهضر على لوندي اللي فات نهضر لكم على لوندي باسكو trouveront pas de compromis. C'est pas une question de trouver ou de ne pas trouver. C'est une question que Trump, le moteur mondial, الولايات المتحدة الأمريكية, la Chine, c'est l'atelier américain, c'est-à-dire ينتج والامريكان c'est son client. الروس السعودية appartient à l'américaine. والروس il attend de vendre pour pouvoir vivre. C'est-à-dire c'est un engrenage. هذه 3 pièces imaginez-vous. La pièce maîtresse اللي في الوسط الامريكان أي حابسة. Donc la Chine en amont attend que les États-Unis démarrent pour pouvoir tourner elle aussi. Ou quand les États-Unis démarrent, Poutine il est bien conscient, quand les États-Unis et la Chine commencent à tourner, la Russie va tourner. C'est-à-dire la Russie va ouvrir plus de vannes en destination de l'Europe ou certains pays où l'aقتصاد والصناعة الثقيلة الروسية elle redémarre. Donc c'est un engrenage. ما تقدرش انت unilatéralement décider تحبس. D'accord خاوتي.
Donc خلونا من الأحلام والutopie ou les rêves ou Alice au pays des merveilles, le tout كيما يقول لك le tout énergie renouvelable ومنا هاد الشيء هدايا سي de la تمسخيرولوجي حبابنا سي de la تمسخيرولوجي و لي جون اللي قاريين تكنولوجيا وقاريين وخادمين في المحروقات وهاد لي دومين هادو دو بخي ودو لوان لو ساف تري بيان لو ساف تري بيان باسكو على بالهم الانسان وين راهي لا ديبوندونس تاعو باسكو حنايا اون جينيرال والحمار كيما هذا دياسبوري يي بونس كو pétrole pour lui c'est voiture rouler mettre de l'essence c'est rouler sur autre chose قلت لكم راهي l'équilibre mondial les finances mondiales les rouages de la finance mondiale démarrent وتغلق بالبترول هادو من les deux valeurs refuge pour les grandes bourses mondiales بالاخص الامريكان خاوتي j'espère que la petite vidéo هذه عجبتكم و à très bientôt ان شاء الله والسلام عليكم